زر اکاؤنٹ ءَ آتک نا، نوں اے چون کشگ لوٹی تو وتی کرا آرگ لوٹی یا کشگ لوٹی وتی بانک اکاؤنٹ ءَ مان لوٹی نا۔ ادا ما شمارا کیف پول ہست انٹرنیٹی، یک چم برای شما انتخاب کنیت۔ ہر سایتی یک ترا گوشی مثلاً فلان کیف پول یا فلان، گیشتر پائرے۔ من چہ توضیح ہمیں پائرے بارے ہیں۔ لنک چیرا ہستیں، لنک ءَ بجنیت، بریت پائرے سایت تہا ثبت نام کنیت، پدا اپلیکیشن ہم دانلود کنیت اور شمارا حساب ءَ شما وتی یادداشت کنیت اور مدارکاں وتی پاک اصلی وارد کنیت۔ پدا پرچک باید کارت ملی کپی ءَ اسکن کنیت، دیم دیت کہ حساب ویریفائی بیت، واصل بی بہ حساب بانکی ءَ ادا۔ خب، ما شما وارد سایت بوتیں، خب، الان ثبت نام کنیں۔ خب، ویب سایت، ساخت اکانت، ایمیل ءَ بجن گوشتگی۔ اے سایتان رد باید وی پی این ہاموش بن شمئے، خب، حواس و جم ببی۔ وی پی این روشن مبی۔ شان مشکل نیست۔ اصلا روشن مکنید۔ اور حساب ہم جی میلی بی بی، جی میل بہتریں۔ خب، بجنتے۔ گوشی ما کدی عادت کدا ادا وارد کن، ما شما ریں جی میل تہا۔ چاریں باریں کد آتکا۔ انتظاریں پہ کدا۔ شرکت کنیت بیکاری ءَ، مثلاً بیکاری پھر بیچارے کسب درآمدی بی سر ماہ یک وتی حواس نہیں، شرکت کن۔ ہنچو یک ماہ دو ماہ بعد پتہ چارے تا او گپٹ کو زر جمع بوتا ہے، کمک کو چیز کو بان، خب۔ حالا ما شما دنبال کد گردیں، خب۔ ایمیل نہ ہے۔ خب۔ خب، الان ثبت نام کو، ایمیل جت، ایمیل کدی راہی دا، کدی تایید کو اور وارد بوتیں۔ یک کدی شمار دان، کدی برای سیکرٹ کد کہ رمز ایمیل بیحال کنیت یا رمز ہمیش حسابا۔ اور الان اذا پہ ٹوی کنیں، خب، الان، خب، اے شمارہ حساب ہے۔ خب، اے پاسورڈ ہیں۔ خب، اے ہمیں ایمیل شو داتا، اے سیکرٹ کد ہے۔ سیکرٹ کد اش، شان اے یادداشت کن۔ گاج مکن شان اصلاً بشو، اش ابداً و بشو عنوان و یاد، اے نباید گاج۔ بچہ بروٹو پتو کو شیر پیداک تو جندا ہوا بچہ۔ چیرائیں لینک بریت ہمیں سایت ابائے ثبت نام 100% حساب پچ کنیت۔ پدا شما چونکہ ویریفائی بکنیت، آر شما ہم پد رندا دیر بیت کہ چونکہ کارت ملی وتی اسکن کنیت، دیم دیت کہ تا تایید بی۔ زبان فارسی کنیت۔ اے الان بالانس ہیں، خب۔ ایشرا بہ ہر سایتے کہ شما شتا اودا کسب درآمد کنگا ات کہ ما شمارا گوشتگاں، اے شمارہ حساب اودا وارد کنیت۔ اے شمارہ حساب اودا وارد کنیت۔ خب، الان موجودی حساب ما شما، خب، ہچ نہیں۔ خب۔ اے شمارہ حساب وتی بیحال مکنیت اصلاً و ابداً۔ نو ادا بعد حساب تایید بکنیت، خب۔ حساب تایید نبوتہ، خب۔ اور امنیت پیام کوتاہی ہم خاموش ہیں، ایشرا باید روشن کنیت۔ خب۔ خب، ارسال ہنگام تغییر زیر شبکه هرگز کد تایید ارسال نکنید، ارسال کد تایید۔ خب، پست الکترونیکی۔ خب، گزارش‌یابی با اجرا با، خب، پست الکترونیکی۔ کلید اصلی فعال کنید۔ تایید۔ البته یک چیز راستی حواستون هست، پیامک فعال کنید، هزینه کم می‌کنه۔ خب، پس ما شما فعال نکنه بهتره، فعلا که حساب زر مان نیست۔ خب، فقط کافی اے شماره حساب اود ہما سایت تہا وارد کنید۔ اول شمے زران ہمے کیف پول تہا ریچی۔ رمزان شما محکمیں رمز کنید کہ پہ یکی دوی شناسائی مبا۔ ادا موجودی حساب پیش داری۔ خب، ہرچی کہ زر برستے حساب ما شما۔ خب، مثلا ادا اے قسمت۔ خب، اے قسمت وایسا۔ اے قسمت موجودی حسابه۔ الان چس حساب صفر ہیں۔ خب، ما اودا بازی کرت لوٹیں زران دے انتقال بدییں با ہم دیگه، تایید پرداخت ہم فیلم گرم ایر کنم۔ خیر، انشاءاللہ شمارا دوست بوتا اور اے حساب 100 درصد پچ کنید۔ باشه، باشه، شمارا بخدا۔